ہمے رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک بری معاذ بن جبل، گوشی معاذ بن جبل، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی اخذ بیدی، من دستی گپت۔ چا؟ گوشی من دستی گپت۔ پرچی من دستی گپت؟ بلی احساس کن یہ ہبر من تر گوشوں خاصی ہبریے، مہمی ہبریے، گوش بدار۔ گوشی اخذ بیدی رسول اللہ، من دستی گپت۔ رندا چی گوا؟ گوشت، یا معاذ، یا معاذ، واللہ انی لا احبک۔ یا معاذ، من قسم بخدا من ترا دوست دارم۔ سبحان اللہ۔ اولا دستی زو۔ رندا گوشتی، واللہ یا معاذ، انی احبک۔ من قسم بخدا یا معاذ، من ترا دوست دارم۔ اوصیک، ہنی وصیتا۔ نا؟ فلا تدع۔ یہ ہنی وصیتی سوج دار۔ فلا تدع ان تقول دبر كل صلاة، ہچبر یہ ذکرا انگار مکن ہر نماز رند۔ اللهم اعني على ذكرك۔ یا اللہ من کمک کن تی ذکر سر۔ یا اللہ تی ذکرا آسان بکن من دل سرا۔ یا اللہ تی ذکرا آسان کن من زبان سرا۔ اللهم اعني على ذكرك، یا اللہ من کمک کن تی ذکر۔ اللهم اعني على ذكرك وشكرك۔ ہتی شکرا یاد بکنوں، تی نعمتاں یاد بکنوں، تی ہر چی تو من سرا نازل کتا، یا اللہ، یہ چیزاں ما یاد بکنوں۔ على شكرك۔ ہنی ما شما ہر کس دنیا توکا مستر چاراں، مالدار چاراں، لوگ مسترے، جاگاہ مسترے، آئی مسترے، اللہ شکرا غافل بن۔ چنچو نعمت توکا ئے تو۔ یہ صحت، یہ عافیت چنچکے مزنیں ہبرے اللہ کرا۔ یہ آپ تو ورگے چنچکے نعمتے۔ ہنچی مردم ہا دپ ہوشک نہ تو یک گلوم بی آپ ورا۔ ہاں، ادے کتگ، ادا دپ چہ، نفس چہ ادا کشی۔ جلوکوز بست۔ ما شما وت پاداں ترے، نعمت توکا ماشین گندے، او نگبہت یہ ماشین والا۔ اللہ تر بعد یہ پاد داتا تو بچا یہ مشلوناں بے پادا۔ ہاں، تمنا کنا، تمنا کنا، کلا یکی چیستے بکن کمو ڈنا پیشے بدار۔ یکی ہا بلوچے، ودا امارات دبئی سال 86 حادث بیتا، دام بیتا، ورنایا۔ دراہیں جانی شللیں، بس سری ہبر کن۔ ہاں؟ یک روچے مردم زیارت کن کہ تو چی تمنا کشی؟ من تمنا کنوں دو سہ ماہ سرا یکی کیت بگوش منا چیست کنے کمو من ڈنا، ہمیں ڈنا چاروں، چیزی ظاہر بی۔ ما شما یک مزنی نعمت توکا ہیں۔ باید ما شما اللہ شکر۔ ہمیں مردم ہر با زانے لہتے مردم روتے وتار کشی، خود کشی کن۔ نہ؟ یہ چی احساس کن من مصیبت توکا ہوں، من ناراحت توکا ہوں، من وتارا چوٹوں نہ؟ ایشی شتہ سادی بستہ لوٹی وتارا ہلار بکن، وتارا انتحار بکن، وتارا بکشی۔ اللہ نعمتاں یاد بکن، ہما دمان سجدہ روتے اللہ شکر۔ ہمیں مردم۔ چی بس ما شما غافل ہیں چہ اللہ۔ کمک لوٹی، دعا، دعا لوٹی، اللهم اعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ رندے یا اللہ مئے عبادتا صحیح عبادت کن۔ مئے حج شریں حج ببی۔ مئے روچگ شریں روچگ ببی، مئے نماز شریں نماز ببی، مئے ذکر شریں ذکر بی، مئے تلاوت قرآن شریں تلاوت، ہما چیز، ہما عبادت اثر بی مئے دل توکا، اللہ تو راضی ببے، درجات حسنات مارا برسی۔